يا أنا صمدو جرايا زي إنا خنا صر زلنا ندوم ميل إذا حسب أنا نمتى مسيلك طعمه تمازابلتي ماليسكم مومس تماليسهم كم زمسو نغير كاني تماليسهم مسيو زي ما صقنا لو تشوي لو تبرو لو زي ما يجلس كايوم دحان بقريف كاي حالف كاي من لخارسي كايوم ولا مو زوم تمازابلت زيهم من محدارهم حيزهم سراويتهم حيزهم زي أطول مغنيات انتايو كعاتو زي تقبر المغنيات انتاي نيرو حوحات من محدار صنحني تودب زي دحانه تم محدار يدحنن ناي حوحات من محدار سلازنبا لا تودب انت دحينو يتودب من محدارن سراويتن عجبوا وزعتو بوتا صريلو زعتو تمزابلاي كون اللو زبل ترغبا زي هابكايو ودب كدحني ام دليوم إلكا تترغمول مغنيات انتايو ازيو منالباش كيف لالينا خيوق عنا ايه زي حزل لي متحطو نارغاي كو نوح سلت سنحنا ارغاي قصلش نو هاي ودا هو صمدو زي ودا هو ነገር ነው صمدو ما دكتور علي واطولو حتى نو صمدو ينخ انا يو زاريو كو سنحنما نو تاي مسلكا ديجي ساعات هانا دكتور هيلن انا حسابي لو عارف يدل يفلتكم هذا قداي سنحني طعامه صمدو صنحنما انا عايمون دمو سمعني ولا دحن كتقصل تهون كاكون عايز سمعني هذه صمدسي اينو كاكم ون غنا اي خجمورو انا حتىكم يعري نمنتاي يزدلين منتاي يزيدلم زولما اعرينا خن كدلينا انا حق يزبلكا اي نسوني نخون نسخوني نخا خاين حق خايخا ابزي انا دمي مالتي تنهنا نافتو حطونا نافتنا استاذ تشوف خلقه استاذ زلا نغركا تا مل مسعودكم كيتعاتيو زلكا ياما دكتور دبرتين ابال تكونلو حزل ليزيا دكتور دبرتين ابال تكونلو ودورده زمرحو ካብ ህወሓት ተክላይ ገብረ መድህንን ሃፍቱ ኪሮስን ዘለዎ ካብ ሰራዊት ምግበይ ሃይለን ጆን መዲድን ዘለዎ ኮሚቴ ነይሩ እንታይ ወዲዩ እንታይ ደምዲዩ ወሲኑ ዝወሰነ ዝነገርካ ዘሎ ናብ ህወሓት ቀሪቡ ዝፀደቀ ናብ ጌታቸው ቀሪቡ ዝፀደቀ መንግስቲ ፌደራል ምስ ሰራዊትና ክነኣቲ ኣይፈቀደን ተዋሂዱ ንምንታይ በቃ ኣይፈቀደን ግጭት ትፈጥሩ ኢኹም ተው ዝነበረው ንዕጡ ከሎ እዩ ናብ ቃልያ ኩናት ተእቲና ኢኹም ስለዝተባሃለ ብፍላይ ምዕራብ ትግራይ بفولينا هنرئه تواهيدو أوصلمت نورايان جن ولا تعطوكم ون بلشان بوليسن ولا أتيوه إلهمنا يلغاريو إزي أخي بازي من جنون يراتو دورسين نيروه ثم نسراويت عزز أو نور وقريوس تسمع معنا تايتو هل تسمع معنا عطوات سراويت خوينهم زي خونا زعتوس ملشان بوليسن خوينهم كاتي كده من حز عطوات نور خالد من محدار دما أو جزاو من محدار خمرت تزنيرة زي كنا قعدتس كمرت بعلو تهزي جزاو من محدار كمرت نمنتاي كنت أو يوم تايم لك الخمسين كدكتور هيدا إزيما تومنا هنا عنكو سواء كوميتين ناي فيدرال كوميتين تسمعوا معلو بإذن نقرأ كذا ويلي نمنتاي كويل حتسنا هنا أنا كحتاتين ير نمنتاي مسم محدارنا زين أتو كويل حتسنا فين أي بك أنا سلام تبهل تابريتير هيت فرس الناسي يهون إلهم زنقرنا حو حد يسافر يمشوا يكون تجرولي خسيلنا إن أنت أمامنا زول الأيام سو إذا سمعنا تجارة نجاتات تجارة كنا ودورة تجارة كلهم تبني حوحاتهم تبني سراويت آلاتهم تسمع مع اليوز لك هذا يا جاتات شو حوحات خيط الدلادل نتناي مفراس كيدي من تان كتعمو أتن صلاح يزون زل مريت بناي وعلون داتك مصم 4% سلازخون 4% ناي تجراي مسحازه بحريه تسترفه تزلل استوسن حيزو كشن في يزب الحوحات ناي مفراس كيدي ايو زولغ علو يمصني حق مصكاي حدا بسرو طعام الزرو زلو بمسرت جيجايو وعل فريتوريا ناي كلتيوم حيثات اثاري وعل فريتوريا ما كوميتي طايش زبريولو كيركاو مراحي وسوغاي بكوميتي يزمرج زبري يقولوا بهراو خلاوي منግስት ትግራይ ግዚያው محدار ناي ትግራይ كم محادرو حق منግስት ናፍቲ ቅድሚ ኩናት ዝነበሮ ክምለስ ይዝብል ካሊ ጓል መንገዲ ምምጻ አየለና ስለዚህ አይናኑ ዘለና ولا كوميتي والله ولا فيدرال منግስት خمزي والله غزع والله ليلاو مريتنا خملسلنا ايدلين حدي تفناقلت خملسوم ايدلين كلتي من محدراوي مريتنا ليلاونتنا خملسوم ايدلين ثلاثه
ازيان انت خلكيلنا عوقال من قدي انتلتلكا خمزي با كوميتي تتاشي منجرينا با خمزي ولد تحدث ورد با خمزي ولد سراويتون با خمزي نبري عيال لنا زي حشوي ليلاو مريتنا سفنا على حزبنا مريتنا خنا محاضر فيدرال منغستي اي فقدلنان 4 نت وعد بريتوريا ناب قدم خوينات زنورو تملسو ريستوريشن غورغو اتحقق منغستي ريستوريشن كخون له نافت قدم خوينات زنورو يزبل مبر فيدرال منغست اتيها محاضرهم امارصم نسخاد دله خا سب غبر وتادرو علم ايبلن كوم اسل زيبل منغست فيدرال قنعنا يولن لسلام ايتبغسن تግራይ ክትረጋጋ አይደልያን حزون كاري مزازي زمصلنا زلو الى حوحات مغمغاما صحتت يولن تكلي ስለዚህ ናይ ዘዋ ደው ተመለሱ አላማጣን ጸለምትን ተመለሱ ትክክለኛ አይ ዝብል ጓል መንገድ ከተውጸሉ ዝኾነ ነገር ከተላሳልሶ አይትሞክር ገይጋ እዩ ሌላው መሬትና ተራአኽ ባንዳ ወላ ታሊኡ ምልሻ ደቂቁ ይቅርታ ሓቲቱ مسزبي كنبري ከውሃት ጋራ የተጣሉ ሰዎች ከአዲሱ መንግስት ጋራ ሆነው ትግራይ የሚሉ ኮን ለሆዳቸው እንጂ ለትግራይ ህዝብ አይሆንም። ከውሃት ጋራ የተጣላ ህወሓትን ለማጥፋት እንጂ የትግራይን ህዝብ እድገት ለማምጣት አይታገልም። ህወሓትን ለማጥፋት ብቻ ነው የሚታገለው። አንድ ነው ዓላማው። ከህወሓት ጋር የተጣላ ህወሓትን ለማጥፋት እንጂ ለትግራይ ህዝብ መብት አይቆምም። በቂም የወጣ ደግሞ ዓላማ የለውም። ስለዚህ ለሆዱ የተገዛ ከጠላት ጋር ተሰልፎ ህወሓት ደርግ ሲመጣ በረሃ ነው የገባው የትግራይን ህዝብ አምኖ። የትግራይን ህዝብ የሚያምን ትግራይ ውስጥ ሆኖ ነው እንጂ የሚታገለው ከትግራይ ጠላቶች ጋር ሆኖ አይደለም የሚታገለው። ከትግራይ ጠላት ጋር ሆኖ የሚታገል ጠላት ነው። ትግርኛ ስለተናገረ የትግራይ ሰው አይባልም። ግረም ካብቲ ተከታተልዎ ዝነበርኩም እዩ ቦና ነፍሶም ይመሐሮም መምህር ገብረ ኪዳን እዩ።